ተራዊህ ረካዓን በተመለከተ ቁጥሩም ማለት ነው በመዝሐብ ደረጃ ያው 20 ረካዓ ነው የሚል ነው የመጣው አራቱ መዝሐቦችን በዚህ ይስማማሉ ጀምሁሩ ሰለፍ በተግባር አውለውታል 20ውን ከውትር ጋር 23 قال الشافعي رأيتهم بالمدينة يصلون ب39 ركعة عندهم 39 ركعة يسجدوا يجعلوا مدينة له أستاذ زمن القرون المفضلة وبمكة ب23 ركعة وهو أحب إليه مكة هي أسوست نبر كأنه يترو إيه إنه نيم مرطاله وجملة ذلك أن التراويح 20 ركعة ب10 تسليمات وبه قال أبو حنيفة وأحمد إيه أنه وروى البيهقي عن ابن عباس رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم كان يصلي في شهر رمضان في غير جماعة 20 ركعة والوتر جماعة لم لبتاتشو نوغن وتر غار هاي يسجدوا نبر عليه هيك كان رواية من هل تنكرنات مليون سناي ضعيف نو لأنه في إبراهيم بن أبي شيبة وهو ضعيف وروى البيهقي عن عمر أنه جمع الناس على أبي فكان يصلي بهم في شهر رمضان 20 ركعة እንግዲህ ሪዋያዎቹ ደከምከም ያሉ ቢሆኑም በተግባር ደረጃ በሰለፎች ተገኝቷል አራቱ መዝሐቦች ተስማምተውበታል ጅምሁሩ ዑለማ በዚህ ይሄዳሉ 20 የሚሰግድ ቢኖር 20ን እንደ ሙንከር መቁጠር ተገቢ አይደለም 11 ይሻለናል ካሉ ግን መብታቸው እንደውም አውፈቅ ለሱና ነው የበለጠ ከደሊል ጋር የሚሄደው እሱ ነው يا عائشة حديث ما زاد رسول الله صلى الله عليه وسلم على 11 ركعة يالو بتاله كسر عند ركعة الجمروم نجر جن بعائشة حديث راسه 13 مسجدات جون مياساي الله في صحيح البخاري ومسلم نو يصلي 4 فلا تسأل عن حسنهن وطولهن أراتي سجدالو ويصلي 4 فلا تسأل عن حسنهن وطولهن إيه سمنت هذا ثم يصلي 5 نالو فزا مستسجدالو قالوا 13 المولى عبد الله بن عباس حديث دمو ببخاري وده 30 ቦታ ነው የተወራው حديث በጣም ተደጋግሞ ማለት ነው صلى ركعتين ثم صلى ركعتين ثم صلى ركعتين ثم صلى ركعتين ثم اوتر بثلاث 13 المولى اه 13 ركعتين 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 3 እንዲህ ያሉ ሄደዋል ስለዚህ 13 ቢሰግዱ መልካም ነው 11 ላይ ቢያሳጥሩም ክፉ አይደለም 23 መስገድ ቢድዓ ነው ያለ እኔ አልባኒ ነው ማቀው እንስማማ اكرمه الله في الصالحين الصديقين እሳቸው ያለን ክብር እንደተጠበቀ ሆኖ አባባሉ ግን ጀምሁር ሰለፍን የخለፈ ነው ቢድዓ ሳይሆን አፍضሉ ይሄ ነው 11 በላጭ ነው እስከዚህ ድረስ ነው የምንለው